علي، سهڻو علي، سڄي رات بيهي ڪري رب جي عبادت ڪندا هئا، ڏينهن جو روزو رکندا هئا. الله پاڪ زندگي ڏني انهي لاء، ڪري اچو، ڪجهه ڪري اچو، ڪامياب ٿيندو. هڪڙو روزو رجب جو، جيئن ست روزا رجب جا رکيائون، ان جي لاء ست ئي دروازا حديث ۾ اچي ٿو جنت جا کلي ويندا، جنهن رجب جا اٺ روزا رکيا، اٺ ئي دروازا، ست ئي دروازا جهنم جا بند ٿي ويندا، جنهن اٺ روزا رکيا، اٺ ئي دروازا جنت جي لاء ان لاء کلي ويندا. ڪيڏو ثواب آ رجب جي مهيني. اسان رمضان جا روزا به ڪونه ٿا رکون. پتا جا فرمايو، وکر ڍيرئون ڍير، پر وهائڻ وارا ويسرا. اوهين ٽئين مان زندگي ملي آ، انهي مان فائدو وٺون ته اسان جو فائدو آ، نه ته مرڻ کان پوء پڪارينداسون، ولو تريٰ اذ المجرمون ناڪسو عند ربهم ربنا ابصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا انا موقنون. او زندگي ويندي هلي، مري وينداسون، اکين سان ڏسنداسون، ڪنن سان ٻڌنداسون. الله جو قرآن فرمائيندو، پوء جي زندگي ائين وڃائي جڏهن عرض ڪندا، پڪاريندا، ربنا اي اسان جا رب، اي اسان جا الله، ربنا ابصرنا وسمعنا الله اکيون کليون، الله ڪن کلي ويا، فرجعنا فرجعنا الله وري واپس دنيا ۾ موڪل، ڇو ڇا جي لاء موڪل، الله انهي جي لاء موڪل، نعمل صالحا انا موقنون الله انهي جي ڪري توکان مهلت وٺون ٿا، الله نوڪري ڪرڻ جي لاء نه، مال گڏ ڪرڻ لاء نه، پئسا گڏ ڪرڻ لاء نه، الله انهي جي لاء مهلت ٿا وٺون، نعمل صالحا انا موقنون او منهنجا رب انهي جي لاء توکي عرض ٿا ڪيون اسان کي هڪڙو دفعو واپس موڪل ته سهي نيڪ ۽ صالح عمل ڪري اچون. او منهنجا الله واپس موڪل. هڪڙو دفعو موڪل واپس نيڪ ۽ صالح عمل ڪري اچون. اب ڪيا پڇتائي هوت جب چڙيا چگ گئي کيت. هي وقت آ زندگي الله سائين ڏني آ موقعو ڏنو آ. فرمائي الذي خلق الموت والحيات ليبلوڪم ايڪم احسن عملا. انهي جي لاء مون زندگي ڏني آ، موت، ڏسان توهان مان سٺا عمل ڪير ڪري ٿو اچي. انهي جي لاء ڏني. الذي خلق الموت، پهريان موت پوء حياتي، انهي جي لاء ۽ جيڪو آ انهي زندگي جي سامهون موت رکي ڪري زندگي گذاريو. الله پاڪ هي موقعو ڏنو آ، وقت ڏنو آ، ڪري وٺون. محنت پيا ڪيون رات ڏينهن وٺ وٺان دنيا جي لاء ڪيتري ڪوشش ڪيا پيا ڪيون. هي شيء هي شيء وٺ وٺان خدا جو قسم آ هي پاتل ڪپڙا به پنهنجا ڪونهي اهي به پرايا. موت ايندي ڪپڙا نه لهندا ته ڦاڙي به لاهيندا. ڪنهن الله واري چيو آ. پڃرو ٿيم پراڻو، پکي ٿيم اداس، ير جنهن گهر منجهه جان ماڻيم، سي ته رهڻ نه ڏين هڪڙي رات. پڃرو ٿيم پراڻو، پريم پڃرو جسم کي، روح جيڪو آ پڪ پڪ. پڃرو ٿيم پراڻو، پکي ٿيم اداس، پکي روح آ، ير جنهن گهر منجهه جان ماڻيم، ير جنهن گهر لا مون سڄي زندگي محنت ڪئي، ڪيڏي مهل هي شيء، ڪيڏي مهل هي شيء، جنهن گهر مون ٺاهيو پئي، جنهن گهر منجهه جان ماڻيم، سي ته رهڻ نه ڏين هڪڙي رات، يار اهي ته مون کي هڪڙي رات جي رهائڻ لاء به تيار ناهن. هڪڙي رات نه ٿا رهائڻ ڏين. هي گهر مون ٺاهيو، ڪوٺي مون ٺاهيا، هي بنگلا، هي پکا، هي اي سيون، هي هر شيء، ايئر ڪنڊيشن سڀ مون لڳايا، هنڌ، بسترا، سامان هر شيء مون کڻي آيس. محنت ڪيم، گرمي ۾، سردي ۾. ايترو ٿانو مون ٺاهي ڇڏيو. هاڻ روح نڪريو ايترا بيوفا هڪڙي رات جو مهمان ڪري به مون کي نٿا رکن. ڇا آهي دنيا ۾ ڪا شيء ڪونهي. دوکو آ الله جو قسم دوکو آ. الله پاڪ قربان وڃان رب تنهنجي نالي تان وري يادگيري ڏياري پيو انسان کي يادگيري. يادگيري به ڏياري پيو معنيٰ من سمجهو من سمجهو اهو ئي وقت اٿو وقت اٿو. ڪري اچو. پيو ڪريان؟ دعويٰ ڪندا آهيون نه؟ ابا هي دڪان، هي زمين منهنجي آهي، هي ڪڻڪ منهنجي آهي، هي وڻ منهنجا آهن، هي گهر منهنجو آهي، هي اوطاق منهنجي، هي گاڏي منهنجي، هي ڪپڙا منهنجا، هي چمپل منهنجا، هي سامان منهنجو، هي اولاد منهنجو، هي شيء منهنجي، هي گاڏي منهنجي، هي بئنڪ بيلنس منهنجو. چوندا آهن ابا هي منهنجي آهي. الله پاڪ يادگيري ڏياري پيو. فرمائي هل اتي علي الانسان حين من الدهر او انسان دنيا ۾ اچي ڪري تون دعويٰ پيو ڪرين رب ڪهڙي دعويٰ؟ چئي پيو هي شيء منهنجي، گهر منهنجو، بنگلو منهنجو، دڪان منهنجو، گاڏي منهنجي، هي زمين منهنجي، هي جائداد منهنجي، هي شيء منهنجي. رب يادگيري پيو ڏياريس انسان اهو ٽيم به ياد ڪر. هل اتي علي الانسان حين من الدهر هاڻي دعويٰ پيو ڪري فرمائين الله لم يڪن شيئا مذڪورا او انسان اهو زمانو به ياد ڪر هي زمين ساڳي هئي، آسمان به ساڳو، سج چنڊ تارا به ساڳا، موسم سردي گرمي جي به ساڳي، پر اهو زمانو ياد ڪر، لم يڪن شيئا مذڪورا، تنهنجو ته هن زمين جي مٿان، ڌرتي جي مٿان ذڪر به نه هو. اهو زمانو ياد ڪر، لم يڪن شيئا مذڪورا، تنهنجو ته ذڪر ئي ڪونه هو. ڪي مفسرين لکيو آهي انسان جي 50 سال زندگي آهي ته 50 سال کان اڳ ۾ 70 جي پيدائش آهي ته 1969 ۾ سوچي، 1990 جي پيدائش آهي ته 1989 ۾ سوچي. لم يڪن شيئا مذڪورا تنهنجو ته ذڪر ئي ڪونه هو. سوچ انسان، نه زمين جي مٿان تنهنجو نالو، نه مائٽن جي اندر تنهنجو نالو، نه برادري ۾، نه سنگت ۾، نه دڪان ۾، ڪا شيء تي تنهنجو نالو نه هو. فرمايو، اهو زمانو به ياد ڪر، انا خلقنا الانسان من نطفه. اهو زمانو به ياد ڪر، نطفو هڪڙو قطرو هين. من نطفة امشاج نبتليه فجعلناه سميعا بصيرا انهي هڪڙي قطري مان هڪڙو قطرو ۽ انهي قطري مان جيڪو آهي رت جو دڳ ٺهي، رت جي دڳ مان گوشت جو لٿڙو ٺهي، وري انهي گوشت جي لٿڙي مان تنهنجون هڏيون ڪنهن ٺاهيون، تنهنجون اکيون ڪنهن ٺاهيون، تنهنجا ڪن، زبان، نڪ، دل، دماغ، گڙدا پپڻ ڪنهن لڳايا انسان سوچ ته سهي انا خلقنا الانسان من نطفه اهو زمانو به ياد ڪر تون هڪڙو نطفو هئين قطرو هئين من نطفة امشاج نبتليه فجعلناه سميعا بصيرا او انهي قطري مان ماء جي پيٽ جي اندر انداري ڪوٺي آ جنهن ۾ در نه دروازو نه دري ڪا شيء ناهي. انهي قطري مان توکي سهڻي شڪل ڏئي. سميعا بصيرا توکي ڏسندڙ ٻڌندڙ ڪري مون دنيا جي اندر موڪليم. الله فرمائي ٿو جيڪڏهن ماء جي پيٽان انڌو ڪري ڪڍان ها. سڄي دنيا جا ڊاڪٽر گهمي ها تنهنجون اکيون صحيح ڪونه ٿين ها. ماء جي پيٽان توکي ٻوڙو ڪري ڪڍان ها. سڄي دنيا جا چڪر لڳائين ها. اهي تنهنجو ٻوڙپڻ ختم نه ٿئي ها. ماء جي پيٽان لنگڙو ڪري ڪڍان ها، لولو ڪري ڪڍان ها. سڄي دنيا جا چڪر لڳائين ها، تنهنجو اهو لنگڙوپڻ ختم ڪونه ٿئي ها. او انسان سميعا بصيرا، توکي ڏسندڙ ٻڌندڙ ڪري دنيا جي اندر موڪليم. وري فرمائي انا هديناه السبيل اما هدايت ڏنم. مسلمان جي گهر ۾ پيدا ڪيم. ڪيڏا احسان! انهي رب کي تو دنيا ۾ وساري ڇڏيو. انهي رب جي وري نافرماني. وري ڪيڏو ڪريم الله، رحيم الله، غفور الله. ڪيڏي نافرماني ڪيون ٿا. رات جو ڏينهن جو الله جا ڪيڏا حڪم ٽوڙيون ٿا. پوء به غفور رحيم انهي رحمت ته ڏسو. انسان انسان جي ڪو گهٽ وڌ ڳالهائي يا ڪو غلطي ڪندو ته ان کي معاف ڪونه ڪندو آهي. هڪدم ڪاوڙجي پوندو آهي. رب ته ڏسو ڪيڏي نافرماني. رات جو به رب جي نافرماني، ڏينهن جو به نافرماني، زبان سان به نافرماني، اکين سان به رب جي نافرماني، ڪنن سان به رب جي نافرماني، هٿن سان به رب جي نافرماني پئي ٿئي، پيرن سان به نافرماني پئي ٿئي، پوء به رب چئي ٿو من موٽي اچن منهنجي در تي ته بخشي ڇڏيان. پوء وڃي رب کي رب سڃاڻيو، دل جي اندر الله جو خوف اچي وڃي، پوء ڪامياب آ انسان. الله جو خوف اچي. يا ايها الناس اتقوا ربڪم سڏي ٿو رب او دنيا جا انسانو يا ايها الناس اتقوا ربڪم او انسانو مون الله کان ڊڄو ٻئي ڪنهن کان نه ڊڄو. دل ۾ مون رب جو خوف اچي وڃي توهان ڪامياب ٿي ويندؤ. خوف اچي ويو نه الله جو يقين سمجهو هي ڪامياب آهي. هڪڙي الله کان ڊڄنداسون هر شيء دنيا جي اسان کان ڊڄندي سر شيء ڊڄندي. هڪڙي رب کي ڇڏنداسون رب کان نه ڊڄنداسون هر شيء اسان کي ڊيڄاريندي. رب ملا سڀ ڪجهه ملا رب نه ملا ڪجهه نه ملا ڇو قبر ۾ مرڻ کان پوء دنيا مان لاڏاڻو ٿيندو قبر ۾ رکي دفن ڪري موٽيندا موٽي ايندا اتي به پهريون سوال ٿيندو تنهنجو رب ڪير آ اتي به رب جو سوال اهو ڪونه پڇندا ڇا ڪندو هئين ڪهڙي ڊيوٽي هئي ڪهڙو ڪاروبار نالو ڇا هو نه نه ڇا ڪندو هين نه تنهنجو رب ڪير آ رب الله ته دل کي ڏسي ٿو دل کي ذاتن سان ٻڌل ئي ڪونهي قرآن ۾ الله فرمائي لتعارفوا هي ذاتون هي قبيلا توهان جي تعارف لاء آهن مون کي ته تقويٰ کپي ٿو خوف دل ۾ مون الله جي خوف ڪيترو آ توهان جي دل الله جو خوف اچي وڃي دل جي اندر انسان ڪامياب. منهنجي محبوب محمد مصطفيٰ صلي الله عليه وسلم فرمايو، بني اسرائيل جي اندر هڪڙو شخص آهي، 99 قتل ڪيائين، 99، 99 قتل خون ڪري ڇڏيائين، آيو هڪڙي وٽ پڇڻ، عابد هو، عالم ڪونه هو، علم ڪونه هوس، الله جي عبادت ڪندڙ هو، هن کي چيائين، پر آئون 99 قتل ڪيا ته مون کي رب بخشيندو؟ 99 خون ڪيا ته توکي رب بخشندو، ايترو وڏو جرم. ان کي به ڪاوڙ اچي چيائين هاڻ 100 پورا ٿو ڪيان، انهي کي به قتل ڪيان. ليڪن دل جي اندر الله جو خوف هوس. ڀلي ڀلي آئي ڀاڻ سڀ ڀلي نه چئبي. الله فرمائي ٿو، ٻانها ڪيڏا به گناهه هجن، ڪيڏا به گناهه هجن، زمين کان وٺي آسمان تائين خلا ڀرجي وڃي، آئون رب غفور رحيم آهيان، معاف ڪري ڇڏيندس، ڪنهن کان ڪونه پڇندس، ليڪن شرڪ معاف ڪونه ڪندس. گناهه معاف، شرڪ معاف ڪونه ڪندس. زمين آسمان جو خلا ڀرجي وڃي گناهن سان، ڀلي گناهن جا ڍير هجن، غفور رحيم آ، بخش، شرڪ معاف ڪونه ڪندس. هاڻ ان کي اچي خوف ٿيو الله جو، هاڻ ڪيئن ڪيان؟ وري ٻئي کان پڇيا ڪي يار 100 خون مون کان ٿي ويا آهن، چي وڃ فلاڻو ڳوٺ آهي اتي ڪجهه رهن ٿا اتي وڃ من تنهنجي بخشش ٿئي. اچي ٿو هليو آ اوڏانهن. رستي ۾ پهتو تڪليف ٿي ويس هاڻ هلي به نٿو سگهي. ريڙهيون پيو پائي ٺونٺن تي پيو هلي، هلندي هلندي رستي ۾ دم ڏنائين فوت ٿي ويو. الله ته دل کي ڏسي ٿو. معنيٰ.